آمنه جو لال محبوب ذوالجلال مٿي ويا مٿي مٿي جاتي نه ڪو ويو آ نه ويندو نه آيو آ نه ايندو منهنجو پاڪ امام الانبياء هڪ آسمان ٻيو آسمان ٽيون آسمان چوٿون آسمان ستين آسمان کان به مٿي ويا سدرة المنتهيٰ جي منزل اچي ويا جبرئيل امين ڀيڄي ويو آ نبين جو سردار امام الانبياء محمد مصطفيٰ احمد مجتبيٰ آمنه جي لال فرمايو، او جبرئيل ڇو ڀيڄي وئين؟ الله جا رسول منهنجي انتها اوهان جي ابتدا. جبرئيل فرمايو، الله جا رسول جيڪڏهن مان اڳي هلان ته منهنجا پر سڙي ويندا. توجه ڪجانء شڪارپور وارا، هوڏي موسيٰ ڪليم کي نعلين مبارڪين لارائي وئي، هيڏي پاڪ امام الانبياء محمد مصطفيٰ کي نعلين مبارڪين. سڌو مٿي گهرايو، مٿي مٿي جاتي نه ڪو ويو آ، نه ويندو، نه آيو آ، نه ايندو. سدرة المنتهيٰ کان پوء آواز اچڻ شروع ٿي ويا، ادن يا احمد، ادن يا محمد، هليو آ، هليو آ، احمد مٿي هليو آ، محمد مٿي هليو آ. پر مان هيئن چوندو آن، ان رات رب ميزبان محمد مهمان. چئو نه سبحان الله رب ميزبان محمد مهمان نبين جي سردار امام الانبياء محمد مصطفيٰ احمد مجتبيٰ کي جبرئيل احمد مجتبيٰ آمنه جي لال کي رب ڪريم فرمايو او منهنجا مٺڙا محبوب محمد ڪريم ڇا کڻي آيو آهين نبين جي سردار فرمايو رب اهڙي شيء کڻي آيو آهيان جيڪا تو وٽ ئي ڪونهي ڪا منهنجي پاڪ امام الانبياء محمد مصطفيٰ جي ڪيفيت اها هئي، التحيات لله والصلوات والطيبات رب ڪريم نياز نوڙت تنهنجي لاء متوجه ڪجانء متان تون سوال ڪرين ڇو جو رب ڪريم نياز نوڙت کان پاڪ ٿي پاڪ آ پاڪ آ خلقيندڙ شيء ڇو جو اسان خلقيل هون. خلقيل شيء نياز نوڙت ڪندي آ، خلقيندڙ نياز نوڙت نه ڪندو آ. اسان ان جي نياز نوڙت ڪنداسين جنهن اسان کي خلقيو آ. پاڪ امام الانبياء محمد مصطفيٰ به اهو سبق ڏئي ويا ها، پوڄا ڪرڻي آ ته هڪڙي رب جي ڪرڻي آ. باقي دنيا جا سڀ آرزو ڪرو، ڪفر ۾ هليا ويندؤ. قبرن تي جهڪڻ، جهنڊن جي آڏو جهڪڻ، اهو ته نبين رستو اسان کي نه ڏنو آهي. خدا جي ذات جو قسم آ، پاڪ امام الانبياء اها هستي آ، اها هستي آ. سائين جن مٿي ويا معراج تي. رب ڪريم کي عرض ڪيو مولا ڪجهه مون کي امت جي لاء ڏي. حضور اڪرم صلي الله عليه وسلم 50 نمازان ورتيون. هي ته موسيٰ ڪليم سان سائين جن جي ملاقات ٿي وئي. موسيٰ ڪليم فرمايو الله جا رسول هي ته امت تنهنجي ڪونه پڙهي سگهندي. 50 نمازون اڄڪلهه پنج وقت به ماڻهو ڪونه ٿو پڙهي. نبين جي سردار امام الانبياء محمد مصطفيٰ گهٽ ڪرائيندي ڪرائيندي پنج وقت مقرر ٿي. پنج وقت به نٿا پڙهون. پاڪ امام الانبياء محمد مصطفيٰ احمد مجتبيٰ آمنه جو لال محبوب ذوالجلال معراج تان موٽي آيا. ابو جهل کي خبر پئجي وئي. ابو جهل چوڻ لڳو يار اهو ته سراسر ڪوڙ ٿو هڻي. استغفرالله. اهو ته سراسر ڪوڙ آهي ته سيدنا صديق اڪبر رضي الله تعالٰي عنه جنهن جي 22 جمادي الثاني تي يوم وفات آ. صديق اهو صديق جنهن جي لاء منهنجي پاڪ امام الانبياء محمد مصطفيٰ فرمائي ويا ابوبڪر صديق منهنجي معراج جي ڪندڙ آ تصديق. ابو جهل کان هتي منهنجي پاڪ امام الانبياء محمد مصطفيٰ اها ابو جهل کي ڳالهه ڪونه پئي وڻي، صديق سفر تان موٽيو آ، ابو جهل سان گفتگو ٿي وئي آ رستي ۾. ابو جهل سوال ٿو ڪري، او صديق، او ابوبڪر ڏي ته حال احوال ڀلا هيء ڳالهه سچي آ يا ڪوڙي آ؟ هڪڙو ماڻهو وڃي معراج تي هڪ ئي رات ۾ پنڌ ڪري واپس موٽي سگهي ٿو يا نه؟ ان پاڪ امام الانبياء محمد مصطفيٰ جو يار ابوبڪر فرمائي ٿو، او ابوجهل پهريون اهو ته ٻڌاء دعويٰ ڪرڻ وارو ڪير آ؟ چوڻ وارو ڪير آ؟ ابوجهل چوي ٿو، نه تون مان کي اهو ٻڌاء اهي سچ آ يا ڪوڙ آ؟ ابوبڪر صديق فرمايو، او ابوجهل تيستائين ابوبڪر جي فتويٰ نه ايندئي جيستائين تون پنهنجو نالو ان جو نالو نه ٻڌائين. ابوبڪر فرمايو، مان کي ان جو نالو ڏسيندين ته پوء ابوبڪر جي فتويٰ ايندئي. هتي ابوجهل مجبور ٿي ڪري چوي ٿو، جنهن جي ڪري تون ابن ڏاڏن جو دين ڇڏي ويٺو آن، ان تنهنجي يار دعويٰ ڪئي آ. ابوبڪر صديق فرمائي ٿو، او ابوجهل توجه ڪري ٻڌجانء، جيڪڏهن منهنجي پاڪ امام الانبياء محمد مصطفيٰ فرمايو آ ته سچ ئي سچ آ. سبحان الله. سيدنا صديق اڪبر رضي الله تعالٰي عنه آيا، ابوجهل مان جان ڇڏائجي وئي. پاڪ امام الانبياء محمد مصطفيٰ صاحب سان ڪچهري ۾ لڳا پيا، مٿون وحي آئي جبرئيل امين آيو الله جا رسول ابوبڪر کان ڪار گذاري وٺجو سفر جي سفر جي ڪار گذاري وٺجوس. پاڪ امام الانبياء محمد مصطفيٰ جي ڪچهري ۾ ابوبڪر آيو، سائين مسڪرايا. سائين کليا، پاڪ امام الانبياء محمد مصطفيٰ کلن ته نور جو لاٺو نڪرن. ابوبڪر، جي سائين. ڏي ته حال احوال، سفر ته خير سان ٿي آيو؟ هائو سائين ٿي آيو. ڪا اهڙي ڳالهه انوکي سفر ۾؟ هائو سائين ابوجهل مليو. اهو هيئن پيو چوي، او ابوبڪر تون ڇا چيو؟ پاڪ امام الانبياء محمد مصطفيٰ سوال ڪيو، ابوبڪر پوء تون ڪهڙو جواب ڏنو؟ ابوبڪر فرمايو، الله جا رسول توهان جو نالو کين مان چيم جيڪڏهن پاڪ امام الانبياء محمد مصطفيٰ چيو آهي ته سچ ئي سچ آهي. انهيء کان بعد ۾ پاڪ امام الانبياء محمد مصطفيٰ ابوبڪر کي صديق وارو لقب ڏنو. صديق معنيٰ سچو، ڇو جو پر پٺ دعويٰ ٿو ڪري. پاڪ امام الانبياء سان ايڏو عشق ۽ محبت هيس. ابو جهل وٽ مهمان آيو طفيل دوسي، وڏو شاعر ٿي گذريو آ وقت جو. طفيل دوسي، رات ٿي آ، مهمان آيس. پوء ابو جهل جڏهن سمهڻ جو ٽيم ٿيو، ابو جهل طفيل دوسي کي فرمايو، ڳالهه ٻڌي ٿي، هتي هڪڙو اهڙو ماڻهو رهندو آ، جنهن جي آواز ۾ به جادو آ، جنهن جي نظر ۾ به جادو آ. اهڙا ڪجهه شعر پڙهندو آ، استغفر الله، ليڪن پاڪ امام الانبياء محمد مصطفيٰ قرآن مجيد جي تلاوت ڪندا ها. چي اهڙا شعر پڙهندو آ جو ماڻهو بس ائين وڦلجي ويندو آ، ان جو ٿي ويندو آ. طفيل دوسي چيو، ٺيڪ آ، ڪپهه وڌائين ڪنن ۾. ابو جهل ويو. جڏهن سمهڻ جو ٽيم ٿيو آ. اڪثر ائين هوندو آ، جنهن ڳالهه کان ماڻهو کي روڪ نه پوء ان تي گت ڏيندو آ. طفيل دوسي سوچڻ لڳو، يار ڏسان ته ڀلا آهي ڇا، ڇا ماجرو آ. طفيل دوسي ڪپهه ڪڍي ٿورو آيو مسجد نبوي ۾ پاڪ امام الانبياء محمد مصطفيٰ تلاوت ڪرڻ جا قرآن مجيد جي. طفيل دوسي حيران ٿي ويو، چي هي نه شعر آ نه هي شاعر آ. اهو قول مٿو جو آ. ڇو جو شاعر هيو ان ڳالهه کي سمجهي پيو. طفيل دوسي کان رڙ نڪري وئي، ڪلمو ڀري ويو. سائين جن کي پنهنجن ته ڪو نه مڃيو، پراين مڃيو. ابو جهل جهڙا لعين. سڪو چاچو آ آخري پساهن موت جا. پاڪ امام الانبياء محمد مصطفيٰ فرمايو، چاچا ڪلمو ڀر، جيئن مان تنهنجي قيامت ۾ رب وٽ سفارش ڪري سگهان. چاچا ڪلمو ڀر. نه ڀريو. استغفر الله. توهان ۽ اسان خوش نصيب آهيون سچو دين مليو آ. ملاوٽ ناهي. ملاوٽ توکي ٻين دينن ۾ کوڙ ملندي. مذهب کوڙ. ڇو جو قرآن لا ريب هن ۾ ڪوئي به عيب ناهي. پاڪ امام الانبياء محمد مصطفيٰ جنهن تي هي قرآن مجيد نازل ٿيو آهي. رب ڪريم فرمايو، لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا. جيڪڏهن مان قرآن مجيد کي جبلن تي نازل ڪيان، جبل ريزا ريزا ٿي وڃن ها، هن جو بار وزن انسان کڻي بيٺو آ. اهو انسان ڪير آ؟ پاڪ امام الانبياء محمد مصطفيٰ جي. قرآن مجيد ته نازل ٿي ويو، توکي ڪتاب ٻيا به ملندا، تورات، زبور، انجيل، ليڪن انهن جو حافظ نه ملندو توکي. توکي حافظ ملندو ته پاڪ امام الانبياء محمد مصطفيٰ جي پاڪ ڪلام ان جا حافظ توکي لکين ملندا. رمضانن ۾ توهان ڏسندا هو مسجدون ڀرجي وينديون آهن ليڪن هي الله جو ڪلام جن جن هن کي دلين ۾ جايون ڏنيون اهي بچي ويندا آهن. مسجدون فل ٿي وينديون، حافظ پريشان هوندا آهن، پوء ڪي گهرن ۾ پڙهائيندا آهن. جڏهن قرآن مجيد جي عزت ختم ٿي ويندي نه، جي توهان ۽ اسان وٽ ڪو مهمان ايندو آ، ان جي آڌر وا نه ٿيندي آ، عزت نه ٿيندي آ، اهو ضرور پويان وڃي شڪايت ڪندو، يار منهنجي عزت ئي نه ڪيو. الله اڪبر! انسان توکي رب ڪريم حسين جميل بڻائي ڪري پيدا ڪيو آ. ڇو جو الله تبارڪ و تعالي انسان کي پيدا ڪرڻ انهي کان بعد ۾ عبادت به منهنجي ڪري. غير الله جا دروازا نه چٽي، دروازو هڪڙو رب جو، پوڄا به رب جي. رب ڪريم قرآن ۾ فرمايو، لقد خلقنا الانسان في احسن تقويم. او انسان پنهنجي وجود تي ته نهار تون ٺهيل شمع آن، ڪهڙي گلي گندي ۽ غليظ ڪچري مان ٺهيل آن، پر مان توکي حسين جميل بڻائي ڪري پيدا ڪيو آ. 360 جوڙ جوڙي ڪري رب ڪريم توکي حسين جميل بڻائي ڪري پيدا ڪيو آ. ڇا جي ڪري؟ ڇو جو رب ٺاهڻ وارو آ. توکي هڪڙو حسين جميل بڻائي ڪري پيدا ڪيو اٿئي ته هاڻي پوڄا به ان جي ڪجانء. مان هڪڙي مثال ڏيان، ڪو ماڻهو بيٺل هجي هڪڙي دڪان تي، ڪم هڪڙي جو ڪري، مزوري ٻيو ڏيس، اهو ڪم هلندو؟ نه، ڇو جو بيهائڻ وارو جيڪو هوندو، مزوري ان کان وٺندو، جيڪڏهن ڪم ٻئي جو ڪندو، جيڪو هاڻي بيهائڻ وارو آهي، ان کي ڪاوڙ ۽ غصو لڳندو. چوندو يار بيٺو مان وٽ آ، ڪم ٻين جا ڪري. الله تبارڪ و تعاليٰ کي به. الله تبارڪ و تعاليٰ جي عذاب کي جلال ايندو آهي جڏهن تون غيرن جا دروازا چپيندو آهين. الله تبارڪ و تعاليٰ فرمائي ٿو، او انسان توجه ڪجانء، جڏهن تون گناهه ڪري پشيمان نه ٿيندو آهين، پوء مان رب ڪريم قرآن ۾ آواز ڏنا آهن، ان بطش ربک لشديد. پوء منهنجي پڪڙ ڏاڍي سخت ٿي، مان کان ڇڏائڻ وارو ڪوئي نه هوندي. رب کان ڇڏائڻ وارو ڪوئي آهي ڇا؟ ناهي. الله اڪبر. رب جڏهن پڪڙ ڪندو آهي نه دنيا جي اندر معيشت تنگ ڪري ڇڏيندو آهي، چين سڪون ختم ٿي ويندو آهي. حضور اڪرم صلي الله عليه وسلم جن معراج تان نماز وٺي آيا، سائين جن پڙهي به ڏيکاري سيکاري، صحابه، تابعين، تبع تابعين يڪو سلسلو توهان ۽ اسان تائين هلندو ٿو اچي. خدا جي ذات جو قسم آ پاڪ امام الانبياء محمد مصطفيٰ فرمائي ويا، الصلاة معراج المؤمنين. او منهنجا امتيو! نماز مؤمنن جي لاء معراج آ. وري سائين جن اڃا واضح ڪندي هيئن فرمايو، الصلاة عماد الدين، نماز دين جو ٿنڀو اٿو. منهنجي پاڪ امام الانبياء محمد مصطفيٰ هيئن به فرمايو، الصلاة قرة عيني، نماز مان محمد ڪريم جي اکين جو ٺار ٿي. منهنجي پاڪ امام الانبياء وري هيئن به فرمايو، الصلاة مفتاح الجنة، نماز جنت جي ڪنجي ٿي. نماز جنت جي ڪنجي ٿي. دين جو ٿنڀو نماز، جنت جي ڪنجي نماز، پاڪ امام الانبياء محمد مصطفيٰ جي اکين جو ٺار نماز. پوء هاڻي تنهنجي آ مرضي نماز ڇڏين يا پڙهين. پاڪ امام الانبياء محمد مصطفيٰ طريقو ڏئي ويا آهن. خدا جي ذات جو قسم آ، چئو نماز جي پابندي ڪنداسين. نماز جي پابندي ڪندؤ. الله تبارڪ و تعاليٰ جيڪو ڪجهه مون کان چورايو شال الله تبارڪ و تعاليٰ پنهنجي بارگاهه الهي ۾ قبول مقبول منظور فرمائي وما علينا الا البلاغ.